صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم صدق محمد محمد دی پاک آل دا رحم کر دے میرا اللہ فضل کر دے میرا اللہ پریشانیاں دور فرما دے صحت عطا فرما دے جڑے ساڈے چلے گئے انہاں دی بخشش فرما دے قبر شریاں دعا آسان فرما دے تیری ذات بڑی رحمان ہے واسطہ انہاں دا جنہاں تیری پہچان کروائی بھول گئے ہاں بالکل لینڈ تو لے گئے ہاں کیوں یاد نہیں رہا دنیا یاد ہے میرا خالق کو ایسا نظام بنا کہ تم یاد رہے تم اکھا دے میرے خالق میرے مالک بھیجن والا بھی تم جانا بھی تیرے کو وہ ایک کار ہے جڑا تم چنے ہیں بنا تیری پہچان کروائی ہے باقی سارے مانگا جی نے پنر پنر میں چڑ چڑ گیا بندہ میں سید ہاں تے ملک ہاں تے چودھری ہاں کار سردار جڑا بنایا ہے وہ صرف نبی دا بنایا ہے باقی کوڑ کار ہے کسی دا چل گیا کسی دا نہ چل گیا وارث دا ظہور فرما اچھے عمل دی توفیق عطا ٹائم ہوں میں بایا بڑا نے مریض بننا انہیں میں تھوڑی جی تمہیں پہلے سنا اللہ انہوں نے زندگیاں کرے جوان ذاکر نے اسی بھائی ان بوٹے شوٹے ہو گئے ہیں انہوں نے جان نہیں گئی ایک سلوات سن جی سنا ہو جو تم تھوڑی جی پہلے سنا ہاں جی تھوڑی جی اپنے مرومین نو یاد کرو ایک سلوات انہوں نے سنا جنہاں دا پڑھن والا کوئی نہیں ایک سلوات انہاں واسطے بھی پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین رشیا سنی بھائی خدا خوش رکھے لڑائی جھگڑا فائدہ کوئی نہیں تڑنا تکبر اللہ پسند نہیں اچا بولنا میرے نبی پسند نہیں تو ایک اچھی زندگی گزارنی چاہیے جیسے بندہ مر کے قبر چلا جاتا ہے تو ترے دن قبر تے عذاب نہیں ہوتا تو فرشتے پوچھتے ہیں میرا اللہ چنگا تیز کیتا کوئی نہیں تو عذاب کیوں نہیں ہے وہ اللہ آتا ہے پھر میں ذرا انہوں کا انتظار پیا کرنا جڑے پیچھے فاتحہ سے بیٹھے نے وہ یہ بارش کی آتے ہیں بھی مر کے چنگا ہوا ہے نہیں مرنا چاہیے بندے نے پتر بندے چار دیا دنیا کے کھڈے انسان کا پتر بن کے کھڈے ہے کی یہ جگہ تو بدماش تو لچا تو لفنگا پرانا بڑا ڈاڈا ہے جی ڈاڈا ہے تو موت تو بچ کے دکھا کوئی نہیں سب جھوٹ ہے کوڑ ہے پچھے دن آل محمد دی مجلس جو آؤ تو مسجد جو نماز پڑھن جاؤ تو اپنی مائیں جڑی ہے وہ باہر رکھ کے آؤ جان لگیا انہوں مڑ اتو لیا دے تو کٹ ہو جایا اتنے جی سوال لینی جو نہیں جو چڑھنی جو نہیں تو وہ گزارش ہے بھی تکبر تو جڑی اللہ نفرت ہے پنج لکھ سال شیطان نماز پڑھی آئی صرف ایک تکبر دے اندر آیا تے اللہ کیا بھی نماز بھی لائے تم بھی انسان دے بچے بن کے دنیا تے رہنا چاہیے تھوڑی جی زندگی یہ ایویں خواب آ رہے میں 51 سال ذاکری کر لئی ہے مینوں پتہ ہی نہیں وہ 51 گئے کہ اس واسطے اچھی زندگی گزارنی چاہیے بالکل مختصر جی مجلس پڑھن والے احباب کافی نے گزارش یہ بھی رشتے دو لفظاں نال بنتے ہیں ایک ہوندا ہے لفظ دے سے ایک ہوندا ہے لفظ دے کے چلو تھی میرے لو ویکھی آؤ میں تھوڑے لو ویکھی بھائی پڑھیا تو تھوڑے واسطے تم کو تیار ہی نہیں کیتا رشتے بنتے ہیں آ تو بولی دا نا پھر تیار اچھا
ਕਹਾਣੀ ਸੁਣਾਉਣ ਵਾਲਾ ਉਤਨੇ ਚਿਰ ਹੀ ਸੁਣਾਉਂਦਾ ਜਿੰਨੇ ਚਿਰ ਅਗਲਾ ਹੂੰ ਕਰਦਾ। ਹਾਂਜੀ ਤੁਸੀਂ ਹੂੰ ਨਾ ਕਿ ਉਹ ਵੀ ਚੁੱਪ ਕਰ ਆਉਂਦਾ ਪਿੰਡ ਸਾਈ ਰਿਸ਼ਤੇ ਬਣਦੇ ਨੇ ਦੂ ਲਫਜ਼ਾਂ ਨਾਲ, ਯਾਨੀ ਕਿ ਇਨਸਾਨ ਦੇ ਜਿਹੜੇ ਰਿਸ਼ਤੇ ਨੇ ਉਹ ਦੂ ਲਫਜ਼ਾਂ ਨਾਲ ਹੁੰਦੇ ਨੇ। ਹੈਵਾਨ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਮਤੇ ਸਮਝੋ ਵੀ ਹੈਵਾਨ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੈਵਾਨ ਦੀ ਮਾਂ ਵੀ ਹੈ, ਹੈਵਾਨ ਦਾ ਬਾਪ ਵੀ ਹੈ, ਹੈਵਾਨ ਦੀ ਮਾਸੀ ਵੀ ਹੈ, ਫੁੱਫੀ ਵੀ ਹੈ, ਧੀ ਵੀ ਹੈ, ਪੋਤਰੀ ਵੀ ਹੈ, ਦੋਤਰੀ ਵੀ ਹੈ, ਨਾਨੀ ਵੀ ਹੈ, ਮਗਰ ਰਿਸ਼ਤੇ ਹੈਵਾਨ ਦੇ ਵੀ ਨੇ, ਰਿਸ਼ਤੇ ਇਨਸਾਨ ਦੇ ਵੀ ਨੇ। ਹੈਵਾਨ ਔਰ ਇਨਸਾਨ 'ਚ ਇਤਨਾ ਫਰਕ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਰਿਸ਼ਤੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਹੈਵਾਨ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਪਹਿਚਾਣ ਹੈ ਇਨਸਾਨ। ਅੱਛਾ, ਉਹ ਜਿਹੜੇ ਇਨਸਾਨ ਦੇ ਰਿਸ਼ਤੇ ਨੇ ਉਹ ਲਫਜ਼ਾਂ ਨਾਲ ਬਣਦੇ ਨੇ। ਇੱਕ ਲਫਜ਼ ਏ ਸੇ, ਬੋਲੋ ਹਰਾ, ਉਹ ਸੇ ਉਹ ਨਹੀਂ, ਉਹ ਜਿਹੜੀ ਸੇ ਸਮਰ ਹੈ ਉਹ ਅਲਫ ਅਨਾਰ ਬੇ ਬੱਕਰੀ ਉਹ ਨਹੀਂ, ਇਹ ਸੇ ਸੀਨ ਯੇ ਸੇ। ਇੱਕ ਰਿਸ਼ਤਾ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਕਾਫ ਖਲਾ ਕਾਫ ਅਤੇ ਯੇ। ਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀਆਂ ਕੁੱਲ ਕਿਸਮਾਂ ਹੀ ਦੋ ਨੇ, ਮੈਨੂੰ ਵੀ ਆਦਤ ਹੈ ਨਵੇਂ ਤੋਂ ਨਵਾਂ ਪੜ੍ਹਨ ਦੀ। ਉਹ ਤੁਸੀਂ ਵਾਕਿਆਤੀ ਜ਼ਾਕਰੀ ਸੁਣਦੇ ਹੋ, ਬੜਾ ਫਰਕ ਹੈ। ਵਾਕਿਆਤੀ ਜ਼ਾਕਰੀ ਮੈਂ ਪੜ੍ਹੀ ਹੀ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੋਲ ਕਦੀ ਆਈ ਨਹੀਂ ਖੈਬਰ ਸੁਣਿਆ ਜੇ ਨਹੀਂ, ਮੈਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਮੈਂ ਤਾਂ ਸਮਝਾਉਣਾ ਹੁੰਦਾ ਵਾਕਿਆ ਹੋ ਗਿਆ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਤਜ਼ੀਆ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਕਿ ਵਾਕਿਆ ਹੋਇਆ ਕਿਉਂ। ਹੁਣ ਹੁਣ ਆਵਾਮ 'ਤੇ ਦੋੜਾ ਤੋੜਨਾ ਹੁੰਦਾ, ਜੇ ਸੁੱਚਾ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਗੈਸ ਚੰਗਾ ਪੜਿਆ, ਜੇ ਜ਼ਰਾ ਨੀਵਾਂ ਪੜਿਆ ਉਹਨਾਂ ਗੈਸ ਮਾੜਾ ਪੜਿਆ। ਆਵਾਮ 'ਤੇ ਦੋੜਾ ਸੁਰ ਤੋੜਨਾ ਹੁੰਦਾ, ਇਲਮ ਆਵਾਮ ਕਦੋਂ ਤੋੜਦੀ, ਆਵਾਮ ਦਾ ਸ਼ੁਭ ਹੀ ਨਹੀਂ। ਇੱਕ ਮੇਰਾ ਆਪਣਾ ਇਸ਼ਕ ਹੈ, ਮੇਰੀ ਆਪਣੀ ਮੌਤ। ਰਿਸ਼ਤੇ ਬਣਦੇ ਨੇ ਕੇ ਨਾਲ ਯਸੇ ਨਾਲ। ਹੁਣ ਨਬੀ ਦੇ ਨੇ ਅਸਹਾਬ ਅਤੇ ਨਬੀ ਦੀ ਇਹ ਅਹਿਲ ਬੈਤ, ਅਸਹਾਬ ਨਬੀ ਕੇ ਹੈ, ਅਹਿਲ ਬੈਤ ਨਬੀ ਸੇ ਹੈ। ਯਾਨੀ ਕਿ ਅਸਹਾਬ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਕੇ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਹੈ, ਨਬੀ ਬੋਲੋਗੇ ਸਮਝ ਆਏਗੀ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਨਬੀ ਕੀ ਅਸਹਾਬ, ਨਬੀ ਕੇ ਅਹਿਲ ਬੈਤ ਨਹੀਂ, ਅਹਿਲ ਬੈਤ ਨਬੀ ਸੇ ਹੈ। ਅਸਹਾਬ ਨਬੀ ਕੇ ਹੈ, ਅਹਿਲ ਬੈਤ ਨਬੀ ਸੇ। ਇਹ ਹੁਣ ਕੰਮ ਹੋ ਗਿਆ, ਇਲਮੀ ਇੱਥੇ ਬੰਦ। ਜੇ ਤੁਹਾਡੀ ਪਹੁੰਚ ਕੋਈ ਔਖਾ ਹੈ ਬਾਈ, ਐਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਔਖਿਆ ਨਾ ਕਰਾਂ, ਸੌਖੇ ਪਾਸੇ ਆ ਜਾਂਦੇ ਹਾਂ ਬਾਈ, ਅਸੀਂ ਡਿੱਗਣੇ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਤਕੜੇ ਰਹੇ। ਇੱਕ ਹੀ ਘਰੇ 'ਤੇ ਡਿੱਗਣਾ ਹੀ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਡਿੱਗਣਾ। ਜਿਹੜੇ ਰਿਸ਼ਤੇ ਖੂਨ ਦੇ ਨਾ ਹੋਣ, ਮਸਲਨ ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਕਿਸੇ ਨੇ ਦਿੱਤਾ, ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਉਹ ਖੂਨ ਦਾ ਰਿਸ਼ਤੇ ਨਹੀਂ, ਉਹ ਕੇ ਨਾਲ ਬਣੇਗਾ। ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਜੰਮ ਪਵੇਗਾ ਉਹ ਕੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬਣੇਗਾ, ਉਹ ਸੇ ਨਾਲ ਬਣੇਗਾ। ਚਲੋ ਅਜੇ ਵੀ ਛੋੜੋ, ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਰਹਿ ਛੋੜੋ ਯਾਰ, ਕਿਹੜੀ ਔਖੀਆਂ ਕਰਨਾ ਹੈ ਵਾਇਰ ਇੱਕ ਤੁਹਾਡੇ ਨਾਲ। ਜਿਹੜਾ ਰਿਸ਼ਤਾ ਬਾਹਰੋਂ ਬੰਦਾ ਆ ਕੇ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਜਾਏ ਉਹ ਕੀ ਹੁੰਦਾ, ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਹੋਵੇ ਉਹ ਸੇ ਹੁੰਦਾ।
ਕੇ ਔਰ ਸੇ ਦੇ ਰਿਸ਼ਤੇ 'ਚ ਇਹ ਫਰਕ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਸੇ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਬਣੇ ਉਹਦੇ 'ਤੇ ਸਦਕਾ ਹਰਾਮ ਹੈ, ਜਿਹੜਾ ਕੇ ਨਾਲ ਬਣੇ ਉਹ ਖਾ ਸਕਦਾ ਹੈ। ਨਹੀਂ ਸਮਝ ਆ ਰਹੀ ਮੇਰੀ ਗੱਲ? ਠੀਕ ਹੈ, ਅੱਛਾ। ਅਲੀਓ ਮਿੰਨੀ, ਅਲੀ ਮੁਝ ਸੇ ਹੈ, ਅਲ ਫਾਤਿਮਾ ਤੂੰ ਮਿੰਨੀ, ਫਾਤਿਮਾ ਮੁਝ ਸੇ ਹੈ। ਆ ਜਾਓ ਬਈ ਸਾਰੇ ਆਓ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ। ਅਲ ਹਸਨੂ ਮਿੰਨੀ, ਹਸਨ ਮੁਝ ਸੇ ਹੈ। ਹੁਸੈਨੂ ਮਿੰਨੀ, ਸਾਰਾ ਜਾਨ ਪੜਦਾ ਹੈ ਅਲ ਹੁਸੈਨੂ ਮਿੰਨੀ। ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਹੋ, ਹਦੀਸ ਵਿੱਚ ਅਲਫ ਲਾਮ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਾ, ਕਿਉਂ ਪੜਦੇ? ਉਹ ਜੋ ਹਦੀਸ ਵਿੱਚ ਉਹ ਪੜੋ, ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਦੀਨ ਬਣਾਉਣਾ। ਉਹ ਜਿਹਾ ਘੋਣ ਵਾਲੇ ਤੋਂ ਜਿਹਾ ਖਾਣ ਵਾਲੇ, ਮੈਂ ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਸੁਣਿਆ ਅਲ ਹੁਸੈਨੂ ਮਿੰਨੀ, ਉਹ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਅਲਫ ਲਾਮ ਕਿੱਥੋਂ ਪਾ ਲਏ? ਬਿਆਰੁਲ ਅਨਵਾਰ ਚੋਂ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ, ਨਿਸਾਈ ਸ਼ਰੀਫ ਚੋਂ ਮੌਜੂਦ ਹੈ, ਅਬੂ ਦਾਊਦ ਚੋਂ ਮੌਜੂਦ ਹੈ। ਹੁਸੈਨੂ ਮਿੰਨੀ, ਅਲਫ ਲਾਮ ਉੱਥੇ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿੱਥੇ ਹੁਸੈਨ ਦੋ ਹੋਣ, ਉੱਥੇ ਫਿਰ ਅਲਫ ਲਾਮ ਲਾ ਕੇ ਵੰਡ ਕਰੀ ਦਈਏ ਵੀ ਉਹ ਹੁਸੈਨ ਨਹੀਂ, ਇਹ ਹੁਸੈਨ। ਅਤੇ ਜਦ ਕਾਇਨਾਤ ਚੋਂ ਦੂਜਾ ਹੁਸੈਨ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੂੰ ਅਲਫ ਲਾਮ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦੀ ਲੈਣਾ? ਬਿਲਕੁਲ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਹੋਈ ਹੈ, ਇੱਥੋਂ ਹੋਈ ਹੈ, ਮੰਨੋ ਇਸ ਗੱਲ ਨੂੰ। ਇਹ ਕੌਮ ਮੌਲੀ ਬਸ਼ੀਰ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਦੀਦੀ ਅਤੇ ਮੌਲੀ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਸੁਣਨ ਵਾਲੀ ਸੀ, ਹਮਦਾਨੀ ਸ਼ਾਹ ਅਤੇ ਮੌਲੀ ਨਜ਼ਰ ਹੁਸੈਨ ਨੂੰ ਅਤੇ ਹਾਫਿਜ਼ ਕਫੈਲ। ਹੁਣ ਭਾਈ ਇਲਮੀ ਗੱਲ ਕਰੀਏ ਤਾਂ ਬੰਦੇ ਐਡੀ ਐਡੀ ਅੱਖ ਪਾੜ ਕੇ ਵੇਹਦੇ ਨੇ, ਮਿਲਦਾ ਜਾਣ ਨੁਕਸਾਨ ਕੀ ਕਰਦਾ? ਬਿਲਕੁਲ ਰਫ ਮਾਹੌਲ ਹੋ ਗਿਆ, ਮਜਲਿਸ ਤਾਂ ਤਬਾਹੀ ਹੋ ਗਈ, ਬਰਬਾਦੀ ਹੋ ਗਈ। ਇਲਮ ਨਾਂ ਦੀ ਸ਼ਾਇਦ ਮੈਨੂੰ ਤਾਂ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੀ, ਭਾਈ ਤੁਹਾਡੀ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ। ਮੈਂ ਦੁੱਖ ਲੱਗਦਾ ਇਸ ਗੱਲ ਦਾ ਕਿ ਹਦੀਸ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਬਣਾ ਦੇ। ਹੁਸੈਨ ਮਿੰਨੀ, ਅਲ ਉੱਥੇ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿੱਥੇ ਦੋ ਹੋ। ਮਸਲ ਦੋ ਰਿਆਦ ਨੇ, ਇੱਕ ਕਿਲਾ ਮੀਆਂ ਸਿੰਘ ਦੇ ਨੇ ਮੌਲੀ ਸਾਹਿਬ, ਇੱਕ ਮੈਂ ਰਿਆਦ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਨਾਜ਼ਮੇ ਮੈਂਬਰ ਹੈ ਉਹ ਵੰਡ ਕਰੇਗਾ ਅਲਫ ਲਾਮ ਲਾ ਕੇ, ਉਸ ਅਲਫ ਲਾਮ ਤੋਂ ਮੁਰਾਦ ਹੈ ਯਾ ਰਤੋਆ ਅਤੇ ਯਾ ਕਿਲਾ ਮੀਆਂ ਸਿੰਘ। ਹੁਣ ਉਹ ਪਹਿਚਾਣ ਹੋ ਜਾਏਗੀ ਵੀ ਇਹ ਰਿਆਜ਼ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ। 12, 14, 5 ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਇਮਾਮ ਵੀ ਦੂਜੇ ਆਪਣਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਰੱਖਿਆ, ਜਿਸੇ ਦੂਜਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਾ। ਅਜ਼ਲ ਤੋਂ ਲੈ ਕੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਹੁਸੈਨ। ਮਜ਼ਦ ਨਹੀਂ ਪੜਨਾ, ਜ਼ਿਆਦਾ ਔਖਿਆ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਮਿੰਨੀ, ਨਬੀ ਅਲੀ ਨਾਲ ਰਿਸ਼ਤਾ ਕਹਿ ਨਾਲ ਜੋੜਿਆ, ਮਿੰਨੀ ਬਤੂਲ ਨਾਲ ਬੋਲਦੇ ਹੋ, ਉੱਚਾ ਬੋਲੋ, ਉੱਚਾ ਬੋਲੋ, ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ। ਹਸਨ ਨਾਲ, ਹੁਸੈਨ ਨਾਲ, ਅਲ ਮਹਦੀਓ ਮਿੰਨੀ, ਉਹ ਜਿਹੜਾ ਆਖਰ ਤੇ ਮਹਦੀ ਆਏਗਾ ਉਹ ਹੀ ਮੇਰੇ ਵਿੱਚ। ਦੁੱਖ ਇਸ ਗੱਲ ਦਾ ਹੈ, ਰਸੂਲ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮਿੰਨੀ ਆਉਂਦਾ ਰਿਹਾ ਅਤੇ ਬੰਦੇ ਅਜੇ ਤੱਕ ਰੌਲੇ 'ਚ ਹੀ ਨੇ। ਮੈਂ ਬੜਾ ਸੋਚਿਆ ਵੀ ਰੌਲਾ ਨਿਕਲਿਆ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਆਖਣ ਵਾਲਾ ਰਸੂਲ ਹੋਵੇ ਅਤੇ ਫਿਰ ਰੌਲਾ ਨਹੀਂ। ਬਸ ਫਿਰ ਸਮਝ 'ਚੋਂ ਮੇਰੀ ਤੇ ਹੀ ਆਇਆ ਕਿ ਰਤਵਾਲੀਆ ਖੁਸ਼ਕੀ ਨਾ ਖਾ। ਮਿੰਨੀ ਉਹਨ ਸਮਝ ਆਉਣਾ ਹੈ ਜਿਹਦਾ ਮਨ ਸਾਫ਼ ਹੈ। ਮਿੰਨੀ ਉਹਨੂੰ ਸਮਝ ਆਉਣਾ ਹੈ ਜਿਹਦਾ ਮਨ ਕਿਆ ਸਜਦੇ ਲੰਮੇ ਹੋਏ ਨੇ ਨਹੀਂ ਹੋਏ, ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਬੋਲ,
تے لمبا کیوں کیتا ہے؟ تے نبی کام اپنی مرضی نال کرنا ہے؟ تے پھر گل موکے ہی بھائی، نماز اللہ دی یہ حسین وچ ہے، ہوں چاہیے سی کہ نماز دے قانون نو وڈا رکھا جاتا، او مکی سر چالے اتو بھائی آ گئی، فرمایا قانون توڑ دے حسین آ گیا ہے، نہیں سمجھ آ رہی گیا؟ ہاں جی بیٹھ کے آ سکے، بار بار تکلیف ہوتی، بہ کے نعرہ حیدری مولا دی عبادت دے جا. اچھا گزارش یہ ہے، کیا حسین کن تو ڈگا ہے یا نماز لمبی ہوئی؟ اگر بوجھ بنا لیا تو پھر عبادت نہیں رہے گی، جہاں تھکا ہے یہ واحد عبادت نماز تو شروع کر لیے، ساری پڑھ کے جانی ہے. امام حسین دی مجلس سے جتنے تھک گئے ہو باہر جاؤ، پانی پیو، کا پیو، سگریٹ پیو، لنگر کھاؤ، قضا نہیں ہوگی، پھر آ جاؤ، پھر ادا ہو جاؤ. ہوں میں کوئی بندیاں نہیں باہوں پت کے آدھا بھی اندر آؤ میں پڑھن لگا، عشق ہے اپنا، اجر لینا جی امام حسین کو، میرے کو کی لینا. اچھا ابھی تو آپ منگن پینے والی قوم آ، جناب کھاتا منگ کے انہیں منگتے مارے اے مڑ ذاکر بھی ڈاڈے بادشاہ نے تو مولوی میرے تو ڈاڈے نے، کہن لگا میں اج آئی دس کر دینا ہے تو اج میں اج دساں گا. بھائی توں کی دسنا ہے؟ توں کوئی نواں دین لے کے آ گیا ہے؟ اللہ تے اللہ دا رسول سب کچھ دس گئے. اے الفاظیاں ہوندیاں نے پبلک نو ذرا گرم کرن واسطے، کوئی شے پیچھے دین دی چھڈی نہیں اللہ دے رسول جیڑی نہ سمجھے. اکو کام رہندا آئی علی دی ولادت، او وی 1.25 لاکھ بندہ کٹھا کی، فرمایا من کن تو مولا فہد علی مولا تو آئے تھی علی یوما اکمل تو لکم، لیا میرا سونا تو آن والی گل کر، بڑیاں جدائیاں پی گئی نے، دین مکمل ہو گیا، نعمت تمام ہو گئی، نبوت ختم ہو گئی، علی دی ولا ہو گئی، جس منی قیامت لنا کے ٹکٹ لے لے گا، جس نہ منی وہ جانے تو میں جانا تیرا فرض. آخنا میں کہتا ہوں یہ بھی غلط ہے، میں نہیں آخیدہ، آخیدہ ہے اللہ کہتا ہے یا اللہ کا رسول، میں ہی تو مارنے دا نا دین ہے جڑی مردی نہیں پئی جی، یہ سی اوکھیا مرنا ہے. بابے بلے شاہ نے کہا پھلاں دا توں عطر بنا، عطر بنے دریا، ساری زندگی وچ نہا مچھیاں وانگو تاریاں لا، کہ ساری زندگی عطر دے دریا توں وچ نہاندا وی رہے تے کوئی فائدہ نہیں. بابا جی کیوں؟ فرمایا پھلاں دا توں عطر بنا، عطر بنے دریا، ساری زندگی وچ نہا مچھیاں وانگو تاریاں لا، پھر بھی تیری بو نہیں مرنی، پہلے اپنی میں مگا. اے خنزیر اندر میں جڑی وڑ گئی ہے نفس ہمارا، اے تباہ کر گیا سانو، برباد کر، میں ادھر سلام کیوں لا، میں ادھر نکا، توں نکے وڈے دے چکر چوں نہ پاؤ، توں ویخ کہ نبی دا کلمہ پڑھتا ہے کہ نہیں پڑھتا. پڑوسی تے کافر بھی ہوئے تو دے یقوب نے، اسلام روندا پھردا ہے، فرقہ بڑیندا پھردا ہے، فرقہ کھا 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 کے ایڈی ایڈی فرقے دی موٹی تاؤن ہو گئی، اسلام روندا پھردا ہے بھی عرش تو میں آیا سی یار، مینوں بھی کوئی اپنے منہ چوں بیان کرے. اسلام سلامتی دا نام ہے، فرقہ قتل دا نام ہے، چوڑ دا پا رہا ہے بھائی، کی کرم میری پیش کر. بات ختم کریے، حسین و منی، حسین مجھ سے ہے، ایتھوں تے گل سدھی، کیوں ہر نانا دو ترے دے وچوں ہوندا، گل اگلی اوکھی، وا انا منا اور میں. ایک ہوندا ہے آکھنا، ایک ہوندا ہے کرنا. تہاڈے لو دیر ہے، میں تے دیر کیتی کوئی، ایک آکھنا ایک کرنا.
میں آنا بانی مجلس نو، میں نہ یار اگلے سال 40 لاکھ بلاؤ، میرا کتنا خرچہ ہے، میں نہ کو ساری جگہ جڑی ہے نہ ادھر بٹھاؤ تو ادھر بٹھاؤ تو ادھر بٹھاؤ، بارگاہ کھلی بنا دو، بھائی میرا کتنا خرچہ، آکھن والے دا خرچہ نہیں ہوتا، خرچہ ہوتا کرن، یا سمجھو تو یا اٹھ کے باہر جا کے سیٹا پیو، رسول آکھے ہے حسین میرے بچو ہے، حسین خرچ کر کے منوایا ہے، رسول میرے بچو ہے، پتر رسول دے دے سن نے ڈر گئے سن بندے بھائی ڈر جائی دا ہے، کوئی منڈا ڈی ہوتی ہے اے تیر القادری 14 بندے مرا کے اجے روندا پھر حکومت ڈڈی ہوئی ہے، 3 مہینے بیٹھے رہے نے عمران خان تے تیر القادری کی کر لیا، حکومت ڈڈی ہوندی ہے انہاں کو طاقت ہوندی تے دنیا دی سب تو وڈی حکومت یزید دی حکومت سی، یہ گل سن لو 36 گورنر یزید دے تھلے اس وقت کام کرتے سن، اے گوادر تو لے کے اتھوپیا تک پوری بادشاہی سی، ہو سکا جس میری بیعت نہ کیتی میں سر لا دیاں گا، اشارہ کراں گا کو پہنچنا تہاڈی اپنی مرضی، یہ پہنچے کوئی نہ پہنچے ٹھیکہ کوئی نہیں لے ہر گل دا کہ توڑ ہی چھڑ کے آواں، اساں وی بندے راہ ہی دسدے نے، اسی پوچھنے آ بھائی کی جانا ہے، آندے نے کیوں انج لگے جاؤ، گوانج ہویا جے گوانج ہویا جے، چھڈن کوئی نہیں آؤں، تسی ایڈے کاکے ہو گئے ہو بہ تہاڈی ہن باہ نپ کے بندہ تان توڑ لے جائے، گل آپ سمجھ نہیں جے، یزید جس وقت آخیا میں تباہی کر دیاں گا جس میری بیعت نہ کی تھی میں سر لا دیاں گا، بڑے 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 کیوں جھوٹ بول دے ہو، قبر نہ جانا کدے گئے سن، سارے چھپ گئے جی، تلوار موت ڈر اتنے ہونا آ جائے کوئی گل گل اتنے ذرا کیا مکان ہلن دیو، میں وینا کہڑا جنا جڑا اتنے بند ہے، گلا کر لینیا سوکھی ہونی نے اگلے چیک لینا، ہر بندہ ڈرتا ہے موت، کار جو بیٹھیا ہوئی دا ذرا بریک ڈاڈی لگ جائے تو دل ہوئی جڑے نے جی ہاں، گلا کر سوکھی، قسم امام حسین دی بندیاں دی نبضیں ہی اپنی جگہ تو ہٹ گئی سن، جدن رسول آکھیا شب ہجرت کو میرے بستر تے سویں تے نبضاں اپنی جگہ جڑی ایتھے آئی ہو ایتھے آ گئی آئی، جڑی ایتھے آئی ہو پھڑک ایتھے ٹر گئی آئی، اسے علی ہاتھ پڑھایا فرمایا آ ہاتھ ویکھ نبضاں اوتھے ہی نے کہ ہر بندہ ڈرتا ہے بھائی، ہے میں بھی ڈرنا کہ میں آکھا میں نہیں ڈرتا، موت ہے ڈاڈی، بڑے بڑے پہلوانوں کے پیتے وہ یار وڑکیاں نے ایکو گھر سی جو جڑا بڑا گھر سی کہ تھی ہوں سارے وہ جہاں بنا دے، ابھی تو سوا سوا روپیہ لے کے تہاڑ کھڈن والے ہاں، وہ کائنات نو دین والے سن کہ آٹا سٹا دو، تھی دیوانا صاحب ہوں جان چوکھا بھی تڑا ہو نا، ساڈے کو قطار والی گل کوئی اگلا ٹوٹنے موت ایک ایسی شے ہے، موت نہیں ڈرے تے کربلا والے نہیں ڈرے، کاری وکھرا جی بھی کر دلا، چھپ گئے بندے نہ میں نہیں لینا کتاباں ہی لکھے ہیں، لکھ لکھ روپیہ لے کے کئی بندے وک گئے، کئی ڈر گئے کسی گورنری لے لی، وہ یزید اس سے گل دہڑیا اس کا کہ امام حسین تو ہی مانگ کی منگنا ہے، گورنری بھی دینا پیسے بھی دینا رشتہ بھی دینا، امام حسین مسکرا کے آ گیا منہ نہ میں گل پرانی ہے،
ਮੇਰੀ ਜਦ ਵੀ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਸੀ ਮੈਂ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਹਾਂ, ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ ਕੁਛ ਹੈ। ਯਦੀ ਦਾ ਕਿਆ ਕੋਈ ਸੂਰਤ ਹੈ ਤੂੰ ਮੇਰੀ ਬੈਤ ਕਰ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਘਬਰਾ ਕੇ ਆਖਾਂਗਾ ਜਿਵੇਂ ਪ੍ਰੈਸ਼ਰ ਨਹੀਂ ਪਾਈਦਾ। ਆ ਕਈ ਵਾਰੀ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਡੱਕ ਲਈਦੇ ਨੇ ਤੇ ਨੰਬਰ ਮਿਲਾਈਦਾ ਕਿਸੇ ਪੁਲਿਸ ਵਾਲੇ ਦਾ ਜਾਂ MNA ਦਾ ਜਾਂ ਨਾਜ਼ਮ ਦਾ ਜਾਂ ਜਿਹਨ ਪਰਚੀ ਦਿੱਤੀ ਹੋਵੇ, ਇਹ ਗੱਲ ਕਰਿਆ ਜੇ ਉਹ ਆਉਂਦਾ ਮੈਨੂੰ ਫੋਨ ਨਾ ਸੁਣਾ ਤੂੰ ਆਪਣੀ ਗੱਲ ਕਰ। ਸਾਰੇ ਫੋਨ ਸੁਣਾਉਂਦੇ ਰਹਿ ਜੀ, ਉਹਨੂੰ ਪੁੱਛ ਲਓ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹਾਂ, ਕੋਈ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਮੇਰੀ ਗੱਲ ਕੀ ਬੋਲੇ ਮੈਨੂੰ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਇਸ ਸਹਿਰਾ ਚ ਕੱਢੀ, ਇਸ ਮੁਲਕ ਦੇ ਅਮਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਰੱਖੀ ਹੈ। ਹਰ ਗੱਲ ਯਜ਼ੀਦ ਪ੍ਰੈਸ਼ਰ ਪਾਉਣ ਲੱਗਾ, ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਮੇਰੀ ਬੈਤ ਨਾ ਕਰਨ ਨਾਲ, ਤਖ਼ਤ ਮੇਰੇ ਕੋਲ, ਤਾਜ ਮੇਰੇ ਕੋਲ, ਹਕੂਮਤ ਮੇਰੇ ਕੋਲ, ਸ਼ਾਹੀ ਮੇਰੇ ਕੋਲ, ਖਜ਼ਾਨਾ ਮੇਰੇ ਕੋਲ, ਫੌਜ ਮੇਰੇ ਕੋਲ, ਆਵਾਮ ਮੇਰੇ ਕੋਲ, ਕਾਇਨਾਤ 70 ਵਾਰੀ ਬਣੇ ਅਤੇ ਮੈਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੇਰੇ ਇੱਕ ਜੁਮਲੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਫਿਰ ਵੀ ਹੱਕ ਨਹੀਂ ਅਦਾ ਹੁੰਦਾ। ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦੇ ਸਿਰ 'ਚ ਆ ਕੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆਖਿਆ ਗੱਲ ਸੁਣ, ਹੈ ਤਖ਼ਤ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਤਾਜ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਹਕੂਮਤ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਸ਼ਾਹੀ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਖਜ਼ਾਨਾ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਆਵਾਮ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਫੌਜ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ, ਲੱਖ ਦੀ ਲਾਨਤ ਹੀ ਮੰਗਦਾ ਫਿਰ ਵੀ ਮੇਰੇ ਤੋਂ ਹੀ ਸਵਾਲੀ ਤੇ ਮੇਰੇ ਬੂਹੇ ਦੇ ਹੀ ਬਣੇ ਆ, ਅੱਗੋ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਮੈਂ ਕਰਾਂ। ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਪੱਕ ਹੋ ਗਿਆ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਆਖੇ, ਉਹ ਸਕਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਰਵਾ ਦਿਆਂਗਾ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਆ ਕਿਹਾ ਗੱਲ ਮੌਤ ਦੀ ਨਹੀਂ, ਗੱਲ ਬੈਦ ਦੀ ਹੈ, ਜੇ ਜਾਣਾ ਹੈ ਤਾਂ ਬੈਦ ਲੈ ਗਏ, ਮਰਨ ਦੀ ਤਾਂ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ। ਉਹ ਤਾਂ ਅਸੀਂ ਆਈ ਇਸੇ ਵਾਸਤੇ, ਮਦੀਨ ਤੇ ਔਖੀ ਬਣੇ ਤਾਂ ਅਸੀਂ ਜਾਨ ਦੇ ਦਿੰਦੇ ਹਾਂ, ਮਦੀਨ ਵੱਜਿਆ ਅਸੀਂ ਲਦਾ। ਕਰਬਲਾ ਦਾ ਵਾਕਿਆ ਹੋਇਆ, ਬਸ ਇਤਨਾ ਹੀ ਪੜ੍ਹਨਾ। ਕਰਬਲਾ ਦਾ ਵਾਕਿਆ ਹੋਇਆ, ਨਾਕਬਰ ਨੰਦੇਸ਼ ਲੋਕਾਂ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਯਜ਼ੀਦ ਜਿੱਤ ਗਿਆ ਅਤੇ ਹੁਸੈਨ ਹਾਰ ਗਿਆ। ਉਹਨਾਂ ਵਿਚਾਰਿਆਂ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਫਤਿਹ ਕੀ ਹੁੰਦੀ ਹੈ ਅਤੇ ਸ਼ਿਕਸਤ ਕੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਇੱਕੋ ਹੀ ਗੱਲ ਸਿੱਖੀ ਵੀ ਜੇ ਮਾਰ ਲਿਆ ਉਹ ਜਿੱਤ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਮਰੀ ਗਿਆ ਕੋਈ ਐਡਾ ਵੱਡਾ ਝੂਠ। ਪਿੰਡ ਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਬਈਕਾ। ਅੱਛਾ, ਨਿੱਕੀਆਂ। ਚਲੋ ਜੀ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਹੀ ਪੁੱਛਣਾ, ਨਿੱਕੀਆਂ ਬਾਈਕਾਂ ਜੀ। ਮੈਂ ਰਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਚਾਹੁੰਦਾ ਇੱਥੇ ਮਜਲਿਸ ਹੁਸੈਨ ਹੋਵੇ, ਉਹ ਨਾਲ ਦੇ ਪਿੰਡੋਂ ਬੰਦੇ ਆਉਂਦੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਆਉਣ ਦਿੰਦੀ। ਮੇਰੀ ਉਹਨਾਂ ਦੀ ਲੜਾਈ ਹੋ ਗਈ, ਉਹਨਾਂ ਮੈਨੂੰ ਮਾਰਿਆ, ਮੈਂ ਮਰ ਗਿਆ, ਮੈਂ ਕਬਰੇ ਚਲਾ ਗਿਆ। ਠੀਕ ਮੇਰੇ ਮਰਨ ਤੋਂ 20 ਦਿਨ ਬਾਅਦ ਨਿੱਕੀਆਂ ਬਾਈਕਾਂ 'ਚ ਮਜਲਿਸ ਹੋ ਗਈ। ਹੁਣ ਇਹ ਨਹੀਂ ਵੇਖਣਾ ਬਚਿਆ ਕਿਹੜਾ ਹੈ ਅਤੇ ਮੋਇਆ ਕਿਹੜਾ ਹੈ, ਫਤਿਹ ਦੀ ਇਲਾਮਤ ਹੈ ਵੀ ਦੋਹਾਂ ਵਿੱਚੋਂ ਗੱਲ ਬਚੀ ਕਿਹਦੀ। ਅਗਰ ਮਜਲਿਸ ਨਹੀਂ ਹੋਈ ਫਿਰ ਉਹ ਜਿੱਤ ਗਿਆ, ਅਤੇ ਜੇ ਮਜਲਿਸ ਹੋ ਗਈ ਹੈ ਫਿਰ ਮੈਂ ਜਿੱਤਿਆ, ਕਿਉਂ ਗੱਲ ਮੇਰੀ ਪੂਰੀ ਹੋਈ। ਮਰਨ ਮਰਨ ਦੀ ਨਹੀਂ ਗੱਲ ਹੁੰਦੀ, ਵੇਖੀ ਜੀ ਇਹ ਦੋਹਾਂ ਦੀ ਲੜਾਈ ਕਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਈ ਅਤੇ ਗੱਲ ਬਚੀ ਕਿਹਦੀ। ਯਜ਼ੀਦ ਆਖਿਆ ਬਹਿਣ ਨਾਲ ਨਿਕਾਹ ਜਾਇਜ਼, ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਤਾਂ ਜਾਇਜ਼, ਯਜ਼ੀਦ ਆਖਿਆ ਮੈਂ ਕਰਾਂਗਾ, ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਣਾ। ਲੜਾਈ ਹੋ ਗਈ, ਯਜ਼ੀਦ ਮਾਰ ਲਿਆ, ਹੁਸੈਨ ਮਾਰ ਲਿਆ, ਵਿਖ ਮਰੀ ਗਿਆ। ਵੇਖਣਾ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਵੀ ਦੋਹਾਂ ਵਿੱਚੋਂ ਗੱਲ ਬਚੀ ਕਿਹਦੀ ਹੈ। ਅਗਰ ਜ਼ਮਾਨੇ 'ਚ ਭੈਣ ਅਤੇ ਬਿਰਾ ਦਾ ਨਿਕਾਹ ਹੋ ਰਿਹਾ ਫਿਰ ਯਜ਼ੀਦ ਜਿੱਤਿਆ, ਅਤੇ ਜੇ ਯਜ਼ੀਦ ਦੇ ਵਿਹੜੇ 'ਚ ਵੀ ਆਰਾਮ ਹੈ ਅਤੇ ਜ਼ਿੱਦ ਛੱਡ ਮਨ ਕੱਲ੍ਹ ਵੀ ਹੁਸੈਨ ਜਿੱਤਿਆ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਨੌਕਰ ਬਣੋ, ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਕੋਈ ਵਿਹੜਾ ਨਹੀਂ ਜੇ, ਕੋਈ ਬੰਦਾ ਪੁਰਸਾਨੇ ਹਾਲ ਨਹੀਂ ਜੇ, ਕੋਈ ਬੇਬੇ ਨਹੀਂ ਉੱਥੇ ਅਤੇ ਕੋਈ ਚਾਚਾ, ਇਹ ਰਿਸ਼ਤੇ ਇੱਥੇ ਮੁੱਕ ਜਾਣੇ। ਬਿਲਕੁਲ ਇੱਕ ਪੁੱਤਰ ਰਸੂਲ ਦਾ ਜੇ ਅਲ ਹਸਨ ਵਲ ਹੁਸੈਨ ਸਹੀ ਅਸ਼ੋ, ਇਹ ਜੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਦਾਰ ਅਤੇ ਸ਼ਾਇਦ ਨੌਕਰ ਨਹੀਂ ਦਿੰਦਾ, ਸ਼ਾਇਦ ਮਾਲਕ ਦਿੰਦਾ।
تلک بنا لو رسول دے پتر نال، پاویں امام کوٹ جو جھاڑو دے کے بنا لو، پاویں علم لا کے بنا لو، پاویں ماتم کر کے بنا لو، پاویں ذکر کر کے، پاویں ذکر کرا کے، کوئی نہ کوئی نسبت بنا لو حسین دے نال، کیوں قیامت والے دن جسمانی رشتیاں نال نہیں بلایا جائے گا، روحانی رشتیاں نال بلایا جائے گا. حسین والے آ جاؤ، باپ کا نام نہیں بولا جائے، پیشوا کا نام بولا جائے. یوم ندعو کل اناس امام. امام حسین نے دین بچایا. ہوں اللہ نے کیا، با حسین تن منوان کی اخیر کی، میں اللہ عادل ہاں، میں تیرے نال وعدہ کرنا، کائنات میری ہوئے گی، ذکر تیرا ہوئے گا، زمین میری ہوئے گی، ذکر تیرا ہوئے گا، آسمان میرا ہوئے گا، ذکر تیرا ہوئے گا، بندہ میرا ہوئے گا، شرط بندگی محبت تیری ہوئے گی. حسین جو تیرا نہیں وہ میرا، حسین جن میں اپنی بارگاہ جو کٹ دیتا وہ تیرے کول چلا گیا، میں گزریاں یاد نہیں دیواں گا. اور حسین جڑا تین چھڑ کے میرے گھر کا بھی آ کے بھی مر گیا، میں وہ حج قبول نہیں. اللہ کا وعدہ ہے بھائی، شیاں گالا کیوں کڑتے ہو؟ بھی شیا میں کوئی قصور ہے شیاں دا نہیں، فذکرو نہیں، قرآن کا فیصلہ ہے. جتنا کوئی میرا ذکر بلند کرے گا اتنا میں، اللہ کا بات. ہاں اگو آج مجلس ہے، بانی مجلس کا کی نام ہے جی؟ میاں علی حسین صاحب نے آج مجلس کرائی ہے، انہیں نازم ممبر یاد دیوانہ بنا دی. نہ ہی ایڈا سونا رکھے سو یاد، یہ فوت بھی ہو جائے تو کی آخان گے؟ ویکھیا آلے محمد کی غلامی کی ہے، یہ مر بھی گیا تو پھر بھی بندیاں حیات کی آخنا، نہیں سمجھ آ رہی یار؟ لا انہاں دے زمیا ممبر لا جی، ہوں ذاکر آن تو پڑھایا دے. اچھا جناب اتنے کسی دے زمے اپنے علی حسین صاحب نے لا دیتا ہے، بے کو مہمان آیا تو ان روٹی پانی ہے، کسے زمیا تمبو نے، کس دے زمیا سپیکر ہے، کس دے زمیا ویڈیو ہے، کسے دے زمیا کنا تمبو. لے بانی ہوئی ہے، اگو نے کم بن دیتے. امام حسین دے ذکر دا دم دی دیگر تو پیچھے بانی اللہ ہے، اگو اس کم بن چڑے نے، تم اس گھر سے سلوات پڑھنی ہے، تم اس گھر کا ذکر کرنا ہے، تم اس گھر کا ماڑا. میں قوم نال نہیں برتیا، قوم میرے نال اچھا دے. میں تبلیغ کیتی ہے، قوم چھوکریاں نال میرا مقابلہ شروع کر دیتا. اے میں بھی دکھ لگا ہے جو مولا علی کوفہ جرون نے بوا دے کے کمبر بار بوا کھڑکائے، یا علی رونا ہے پیا ایڈا. فرمایا میں گڑی چ کنا نال سنیا ہے کہ بندے پہ آدھے ہیں، ایک پاسے امیر شام ہے، ایک پاسے علی ہے، انہاں بندیاں نے اتنی بھی تمیز نہیں سی کہ میں کہوں نہ تیرو. میرے تلق دی بنا تے بندے میں گن چڑھ دے نے چھوکرے نے، وہ چھوکرے بیلی نے، تا کیا توں چنگا ہے تے توں بڑا ہے. کم ویکھو کسے کی کیتا ہے مذہب دا، ایڈا وڈا درس بنایا تہاڈی قوم واسطے، اوتھے تہاڈے بچے پیا پڑھانا، کوئی تہاڈے کے تڑی کیتی ہو. اے جنت البقیع بن گئی ہے، اے پنڈی بقیع، کوئی تہاڈے پنڈ آیا ہوا بک من دانیاں دے چڑھو. میں اپنی نیازاں چوں میرا عشق ہے، اتنی قوم نو تمیز ہونی چاہیے سی. بس تبلیغ ساری زندگی مذہب دی کہیں کیتی ہے، مذہب دے کم کہیں کیتے.
علی علیہ السلام فرماندے نے جہر دا دشمن کدی نہ بنی نہیں تے توں بخیلا شمار ہوئے گا. قوم میرے نال انصاف نہیں کیتا, قوم تے شوکرے نال میرا مقابلہ شروع کر. میں پوری زندگی قوم دی نوکری دیتی تے مخلص ہو گئی, نعرے دی پرواہ نہیں کیتی, جھوٹے داد دین والے نہیں رکھے, جھوٹے پٹن والے نہیں رکھے. یار میں تے پیار کیتا ہے تواڈے نال, مگر میں نہیں سی پتا کہ پیار دا سلا کدی بھی پیار ہے نہیں. اگر بندے احسان ہی یاد رکھتے تھے جڑے آل محمد دے احسان, جی سلی فتح خیبر کر کے حیات لا الہ الا اللہ محمد رسول اللہ, اٹھو میرا گریبان نپو, میرے منہ تے تماچے مار کے من باہر کڈو. یار تو والی دی گل سنو, جدن لوگان دے گھر سونا رکھن دی جگہ کوئی نہیں سی فتح خیبر دے باہر, اتنا لٹ ملی اس راتی علی دے گھر فاقہ. اور خدا دے بنے آؤ کی روایتی زاکری چو کڈو ہو تسی تحقیق دی طرف کوئی ہوش دے ناخن لو, نہیں تے تواڈی اگلی نسل دی چھٹی ہو جائے. جو کوئی پڑھیندا پیا جی سنتے رہے ہوئے نا, سمن بکمن ہوں فاہون لا گیا, پہلے اپنے مذہب نو سمجھو میرا مذہب ہے کی. غصہ لگ گیا ہونا جی, لگتا ہے غصہ کہ مزاج دے خلاف گل ہوئے تو غصہ لگ جاتا ہے. امیر المومنین فرمایا جدن سچی کیتی ہوئی کلا رہ جائے گا بندے چپ کر جائے. مولا علی نے فرمان نے کہ سچی کوئی نہ سنے گا, جھوٹ بولتا رہے گا پنگڑے لگتے رہیں گے, سچ بولے گا کلا رہ جائے گا جی میں رسول دا پتر کر بلا. ادم دا کوئی سوچو یار, ہر گل تے دند کٹ چڑے تے ہاتھ چڑے. مذہب شیعہ دیاں کوئی ذمہ واریاں بھی سن, وہ کہیں پوریاں کرنی پتراں تو پیاری شاید کوئی نہیں ہوندی, کیویں کوائے نے ہتھاں تے فرمایا تو منگدا رہو تیرے منگنے چ دے رہے میرے دے. میرے کو زکات دے 250 روپیے 100 چو نہیں دین ہوندے, اتھے میری جان مردی کے پئی ہے 250 میں بچا لواں. کی 250 نال تو امیر ہو جانا تے کیڑی مل لگ جانی ہے, 100 چو بیوا یتیم نو دینے تے 250 روپیے. نہ اے گل رہا نہ کری فضائل بڑی, اے گل نہیں کرنی زکات والی خمس والی نماز والی گلا قیامت والے دن پڑھیا میری ہو گیا اتنے کو نہیں سنتا. اگلے دن ایک بندے نے گان والا بلایا جی کوئی نچن والا سی گان والا, 21 لکھ روپیہ اس ویل دیتی ہے تے فقیر انہاں آخیا نظر اللہ نے حسین ملک صاحب اس دے منہ تے تماچا ماریا. اے امت محمد ہے, میں من لوں اس نو امت محمد کہ حرام فیل تے اس 21 لکھ روپیہ ویل دیتی ہے. وہ مسکین ٹکر دی برکی منگی دے منہ تے تماچا کٹ ماریا. ایکو آلے محمد دا گھر بچدا ہے پچھے اندھیرا ہی اندھیرا. اے محمد انفیان جڑا واپس بھیجا سی نا مکے چو علی امام حسین علیہ السلام نے, ایڈے سوکھے نہیں سن آئے محمد انفیہ, عباسیاں جھوٹ بولے جھوٹھی تاریخ لکھوائی بنو عباس نے سن جی. محمد انفیہ کیا میں لڑنا ہی نہیں تھے, میں جانا ہی نہیں تھے, یزید سچا ہے تو تم غلط. استغفر اللہ استغفر اللہ ربی, ایڈا جھوٹ. حضرت امام حسین علیہ السلام محمد انفیہ نے کیا سی کہ نانی ام سلمہ بھی مدینے جو ضعیف ہے تے رسول دا حرم ہے, رسول دی غیرت ہے, مومنہ بھی ماں ہے. اما ام البنین مدینے تے بیمار تھی مدینے,
تے محمد انفیہ تین پتا ہے نا، ساڈا بابا علی، ساڈا دادا ابو طالب، ساڈا پردادا عبد المطلب، اتو ہاشم، عبد مناف، حضرت ابراہیم تک، تین پتا ہے کہ مکے چ روٹی دین والا گھر صرف ساڈا ہے، اسی مسکینہ روٹی دینا ہے، تے عرب دے لمے سفر نے تو پتہ ہی نہیں، عرب دے عرب چو تے اٹھ اٹھ گھنٹے کار دے بعد شہر آؤں دا ہے، اے ساڈے والا آبادی نہیں میں پنڈ مکہ دگلا آ گیا، نہ نہ انج نہیں، دور دور شہر، تے بندے دوروں دوروں آساں لے کے آؤں دے، اگے گھر مرد ہی کوئی نہ ہوئے، تے تم واپس، اے یاد گل سی کیڈا جھوٹ بولیا ہے نا بنی عباس نے، ہوں دو دکے سڑتے پے ہو گے، تلا پوچھتا پیا ہوئے گا بھائی جھوٹ کیوں لکھا جی، اے امام حسین نے کیا، ہاں جی گل لکھی ضرور منا گے، جی حقیقت نہیں دشمن سجتے اِسی من والے، اے لفظ سنیا جی تو میرے ولدا دیا جی کی سمجھ آئی جی، فیدر نہ منہ چ پا لیا جی، میں پڑھنا پا لیا جی، میں دسیا جی بھائی سمجھ کی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وسلم، محمد انفیہ دوے ہاتھ امام حسین دیا قدمات رکھے، فرمایا تو امام ہے پتر ہی کی پیو دیا، مگر تیرے کو منصب بڑا ہے، تیرے کو پیو دی پاگ گئے، تیری میں حکم دولی نہیں کر سکتا، مگر اگر میں واپس جانا ہے نا تے میں بہنا تیرے نال کربلا نہیں جانا، کیونکہ میں عرباں دی ذہنیت تو اے گل محمد انبیاء جی، امام حسین فرمایا تیرے پیو دیا بھی تیا نے، جتنی میری بھنا نے اتنی تیریا بھن، جا لگا جا تے بھنا نال، تو جناب محمد انبیاء گئے تے جا کے آخن گے بھنا اٹھو میں کچاوے جوڑے نے اماریاں رکھی گئی نے، اساں واپس مدینے جانا ہے، تو جناب زینب کیا محمد انفیہ میرا ازل دا نالے نال وعدہ ہے کہ میں تیرے حسین نو بچاں گی، اے گل سی جنو جھوٹ بنا بنا، ایک نہ ایک وین اور اتنا ماریا ہے مسلمان علی دیا تھی، ویر بندے پتروں تو لیندے نے، پترا نال وائر کری کدی کدے پردے دار، اتنا ماریا علی میاں دیاں نے، جیسے شام جوجر کے مدینے آئیاں تے بی بی فضا قسمہ چاہ چاہ کے مدینے نی عورتاں دی آئی من جاؤ کی ہو زینب، محمد انفیہ 24 سالہ دے نے، محمد جناب سجاد 24 سالہ دے نے، محمد انفیہ 56 سال، محمد انفیہ ضعیف نے، جناب سجاد جوان نے، سال جدائی ہے چاچے بتری ہے، محمد انفیہ چاہ چاہ کے کھلایا ہے جناب سجاد، جدن جناب سجاد مدینے سے باہر آئے نے خیمہ لایا ہے، خیمے جو بہ گئی ہیں جڑی شام دے راہ جو بچ گئی ہیں، اور آپ مٹی سے پیو پتر بہ گئے جناب باکر تھے جناب سجاد، اور اس پاسے ہو محمد انفیہ، جناب ام سلمہ، جناب ام البنین، جناب صغرا تشریف لا رہے ہیں، تو محمد انفیہ دی نظر پئی جناب سجاد تے، نانی ذرا رک جاؤ رستے تے کوئی آج نبی بیٹھا ہے، وہ چاچا ہے،
ਇਹ 24 ਸਾਲ ਦਾ ਵੈਰੀ ਵੇਖੋ ਦੀਨ ਪਿੱਛੇ ਘਰ ਉਜੜਿਆ ਕਿਹਦਾ ਸੁਨੇਸ਼ੀਆ ਦੀ ਗੱਲ ਛੋੜੋ ਵੇਖੋ ਘਰ ਉਜੜਿਆ ਨਾਨੀ ਜ਼ਰਾ ਰੁਕ ਜਾਓ ਮੈਂ ਪਰਦਾ ਕਰਾਵਾਂ ਕੋਈ ਅਜਨਬੀ ਪਰਦੇਦਾਰ ਰੁਕਿਆ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਅੱਗੇ ਵਧੇ ਇੱਕ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਸੱਕਾ ਚਾਚਾ ਬਤਰੀਏ ਮੁਹਾਤਬ ਹੋਇਆ ਅਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਕਿਹਾ ਨਾ ਜ਼ਈਫ ਮੇਰਾ ਰੋਨੇ ਤੁਸੀਂ ਹੋ ਜਿਹਨਾਂ ਵਿੱਚ ਸੱਜਾਦ ਤੇ ਬੜੇ ਉੱਚਾ ਰੋਣੇ ਮੈਂ ਇਹ ਵਕਤ ਵੀ ਆਉਣਾ ਆਈ ਕਿ ਸੱਗੇ ਚਾਚੇ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਵੀ ਸਲਾਮ ਹਨਫੀ ਆਉਂਦੇ ਨੇ ਮੋਮਨ ਮਾਲੂਮ ਹੋਣਾ ਮੈਨ ਪਹਿਚਾਣ ਲੈ ਆਈ ਮੈਨੂੰ ਵੀ ਜਾਣਨਾ ਹੈ ਮੇਰੇ ਪਿਓ ਨੂੰ ਵੀ ਜਾਣਨਾ ਹੁਣ ਸਾਡੇ ਪਰਦੇ ਨੂੰ ਵੀ ਜਾਣ ਦੋ ਅਸਾਂ ਕਦੀ ਵੱਡੇ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਤੇਰੀ ਦਾੜੀ ਸਫੈਦ ਥੋੜਾ ਰਸਤਾ ਜੋੜ ਮੈਂ ਉਹਨਾਂ ਖੈਮਿਆਂ ਤੱਕ ਜਾਣਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸ਼ੀਆ ਹੈ ਸ਼ੀਆਂ ਦੇ ਘਰ ਜੰਮਿਆ ਉਹਦੇ ਮੂੰਹ ਚੋ ਹਾਏ ਨਾ ਨਿਕਲੀ ਮੈਨੂੰ ਦੁੱਖ ਲੱਗੇਗਾ ਜਿਹਨਾਂ ਵਿੱਚ ਸੱਜਾ ਹੱਥ ਬਾਕਰ ਦੇ ਸਰ ਚ ਰੱਖਿਆ ਆਂਦੇ ਅਲੀ ਦਾ ਲਾਲ ਮੇਰਾ 72 ਚੋ ਇੱਕੋ ਰਹਿ ਗਿਆ ਮੇਰੇ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਬੜੀ ਮੁੱਦਤ ਦੇ ਬਾਅਦ ਅੱਜ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਦੋ ਸਾਲ ਹੋ ਗਏ ਨਾ ਕੋਈ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਬਣ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀ ਆਉਂਦੇ ਨੇ ਘਰ ਨਹੀਂ ਘਰ ਦੇ ਸਾਂ ਜ਼ਰ ਨਹੀਂ ਜ਼ਰ ਦੇ ਸਾਂ ਵੱਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਇਰਾਕ ਗਿਆ ਹੋਇਆ ਉਹ ਮਦੀਨੇ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲੀ ਦੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਚੋਂ ਸਿਰ ਮੈਂ ਤੂੰ ਮੰਗਦਾ ਰਹੀ ਮੈਂ ਅਸੀਂ ਹਰ ਗੱਲ ਚ ਰਿਆਇਤ ਦੇਨੇ ਆ ਮਗਰ ਪਰਦੇ ਚ ਰਿਆਇਤ ਨਹੀਂ ਦੇਨੇ ਨਬੀਆਂ ਦਾ ਨਬੀ ਵੀ ਸਾਡੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕਦੋਂ ਗਿਆ ਤੇ ਤਤਹੀਰ ਪੜਦਾ ਜਬਰੀਲ ਆ ਕੇ ਆਏ ਤੇ ਸਲਵਾਤ ਪੜਦਾ ਸਾਡਾ ਨਬੀਆਂ ਤੋਂ ਹੀ ਪਰਦਾ ਹੈ ਵਲੀਆਂ ਤੋਂ ਹੀ ਪਰਦਾ ਮੈਂ ਤੈਨ ਕਦੀ ਤਕਲੀਫ ਨਾ ਦਿੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਪਰਦੇ ਦਾ ਸ਼ੀਆਂ ਮੈਂ ਨਲੀ ਦੇ ਆਖਰੀ ਸਜਦੇ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ ਚ ਜੇ ਪੜਿਆ ਸੱਜਾ ਢਾ ਮਾਰ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਆਈ ਮੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਸੌ ਵੀ ਤੇਰੀ ਸੋਹਣੀ ਜ਼ਾਤ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਤੇਰੇ ਦੀਨ ਪਿੱਛੇ ਅਲੀ ਦਾ ਗੱਲ ਕੋਈ ਕਸੂਰ ਨਾ ਹੀ ਅਲੀ ਦੀ ਆਪਣਾ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀ ਆਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸਮਝਾ ਨਹੀਂ ਸਕਿਆ ਮੇਰੇ ਨਾਲ ਉਹ ਪਰਦੇਦਾਰ ਹੈ ਜਿਹੜੀ ਖਲੋਤੀ ਕਦੀ ਨਹੀਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਅਲੀ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵੀ ਵੱਡਾ ਤੇਰਾ ਬਾਬਾ ਵੀ ਵੱਡਾ ਤੁਹਾਡਾ ਪਰਦਾ ਵੀ ਵੱਡਾ
ਮੈਂ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਕਸਮ ਏ ਮੇਰੇ ਨਾਲ ਵੀ ਉਹ ਆਣ ਜਿਹੜੀਆਂ ਖਲੋਤੀਆਂ ਤੇ ਗਦੀਨ ਮੇਰੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਆ ਰਹੀ ਜਨਾਬੇ ਬਾਕਰ ਪਿਓ ਦੀਆਂ ਪੈਰਾਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਂਦਾ ਹੈ ਬਾਬਾ ਤੂੰ ਹੀ ਆਖ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦਾ ਪੁੱਤਰ ਆਪਣੇ ਹੀ ਰੋਂਦਾ ਪੜਾਇਆ ਨਾ ਮੇਰਾ ਲਾਲ ਜਲਦੀ ਨਾ ਕਰ ਮਤੇ ਮੇਰਾ ਚਾਚਾ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਾ ਮਰ ਜਾ ਉੱਠ ਮੇਰੀ ਕੰਨ ਤੋਂ ਉੜਦਾ ਜਾ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਮੇਰੀ ਕੰਨ ਵੀ ਖਾ ਜਨਾਬੇ ਬਾਕਰ ਬਾਬੇ ਦੀ ਕੰਨ ਤੋਂ ਉੜਦਾ ਜਾਇਆ ਬੜੀ ਦੁਨੀਆ ਮੁਸਾਇਬ ਪੜਿਆ ਤਰਤੀਬ ਮੇਰੀ ਹੈ ਮਗਰ ਅਯਾਤ ਇਮਾਨੀ ਕੁਰਾਨੀ ਕਬਰ ਹੁਣ ਵਾਜਾਂ ਪਈ ਮਾਰਦੀ ਹੈ ਜੀ ਲਿਆ ਜਿਹੜਾ ਜੀਣਾ ਜੀ ਸਿਰਫ ਇਤਰੀ ਵਾਸਤੇ ਮੈਂ ਪਾਕਾਂ ਤੋਂ ਵਕਤ ਮੰਗਿਆ ਮੈਂ ਮੇਰੀ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਧਾ ਦਿਓ ਮੈਂ ਜ਼ਰੀ ਆਪ ਬਣਾ ਜਾਂ ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਬਾਪ ਕੋਈ ਬਣਾਇਆ ਨਾ ਬਣਾਇਆ ਵਰਨਾ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਕਈ ਵਾਰੀ ਮੌਤ ਦੇ ਮੂੰਹ ਜਾ ਚੁੱਕਿਆ ਅਤੇ ਫਿਰ ਮੈਂ ਵਾਪਸ ਐਡੀ ਐਡੀ ਤਕਲੀਫ ਮੈਂ ਡਿੱਠੀ ਹੈ ਆਪਣੀ ਔਰ ਹੁਣ ਜਿਹੜਾ ਦੋ ਮਹੀਨੇ ਮੇਰੇ 'ਤੇ ਅਟੈਕ ਹੋਇਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਿ ਮੈਂ ਮੁਰਦਾ ਥੋੜ੍ਹੇ ਦਿਨ ਹੋਏ ਨੇ ਮੈਂ ਫਿਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਉਹਦੀ ਜ਼ਾਤ ਬਿਹਤਰ ਜਾਣਦੀ ਅੱਛਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਜੁਮਲਾ ਹੁਣ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਨਾ ਮੈਂ ਸਾਰੀ ਗੱਲ ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਐਸ ਜਿਸ ਬੰਦੇ ਸ਼ੀਆ ਹੋ ਕੇ ਨਹੀਂ ਨਾ ਸਮਝਣਾ ਬਈ ਇਮਾਨੀ ਕੁਰਾਨੀ ਫਿਰ ਮੈਂ ਉਹਦਾ ਕਰ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮਗਰ ਮੈਨੂੰ ਸਹੀ ਅਦਾ ਮੈਨੂੰ ਤਕਲੀਫ ਉੱਠ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਕੰਨ ਤੋਂ ਝੋਲਾ ਚਾ ਜਨਾਬੇ ਬਾਕਰ ਪਿਓ ਦੀ ਕੰਨ ਤੋਂ ਉੜਦਾ ਜਾ ਕਹਿੰਦਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵੀ ਵੱਡਾ ਤੇਰਾ ਹੁਕਮ ਵੀ ਵੱਡਾ ਤੂੰ ਆਪ ਵੀ ਵੱਡਾ ਤੇਰਾ ਪਿਓ ਵੀ ਵੱਡਾ ਰੋ ਰੋ ਕੇ 4 ਸਾਲਾਂ ਦਾ ਬਾਕਰ ਦਾਦੇ ਨਾ ਆਖ ਰਿਹਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵਤਨਾ ਆਲਾ ਅਸੀਂ ਬੇਵਤਨ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਜੇ ਬਈ ਜੁਮਲਾ ਅਗਲਾ ਜਿਹੜਾ ਮਾਹੌਲ ਬਣਿਆ ਪਿਆ ਕਿਆਮਤ ਆਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਪੁੱਤਰ ਤੂੰ ਵਤਨਾ ਆਲਾ ਮੈਂ ਬੇਵਤਨ ਇਹ ਜੁਮਲਾ ਹੈ ਜਿਸ ਤੇ ਮੈਨੂੰ ਮਾਤਮ ਨਜ਼ਰ ਆਵੇ ਹਰ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਨਜ਼ਰ ਆਵੇ 18 ਜੇ ਜੀ ਅੱਜ 72 ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਹੈ ਹੁਣ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਇਸ ਵੇਲੇ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ ਟਿੱਬੇ ਤੇ ਹੀ ਗੱਲੀ ਰਹਿ ਗਈ ਵਾਜਬ ਦੀ ਨੀਅਤ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਮੈਨੂੰ ਲਿਖਾਇਆ ਹੈ ਮੈਂ ਸੱਯਦ ਹਾਂ ਮੈਨੂੰ ਗੁੱਸਾ ਦੇ ਬਾਕਰ ਹੱਥ ਬਨ ਕੇ ਆਉਂਦਾ ਹੈ ਤੂੰ ਅਮੀਰ ਪਿਓ ਦਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਗਰੀਬ ਪਿਓ ਯਾਰ ਕਦੇ 4 ਸਾਲਾਂ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਵੀ ਆਖਿਆ ਮੈਂ ਗਰੀਬ ਤੂੰ ਅਮੀਰ ਪਿਓ ਦਾ ਪੁੱਤਰ ਮੈਂ ਗਰੀਬ ਪਿਓ ਦਾ ਹੁਕਮ ਅਮੀਰਾਂ ਦੇ ਚੱਲਦੇ ਗਰੀਬਾਂ ਦੀ ਕੌਣ ਛੋੜ ਇੱਕ ਵਾਰੀ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀ ਕੰਡ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਕੰਡ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਇੰਜ ਲੱਗਦਾ ਹੈ ਤੇਰੇ ਛੁੜਾ ਮਿਣਾ ਆਵਾਜ਼ਾਈ ਮਾਰੇ ਨਾਲੇ ਬਦਲਦੇ ਰਹੇ ਕੰਡ ਨਹੀਂ ਬਦਲੀ ਅਲੀ ਦਾ ਲਾਲ ਮੈਂ ਵਾਲਾਂ ਦਾ ਪਰਦਾ ਬਣੇ ਨਾ ਪਰਦੇਦਾਰ ਨੂੰ ਆਖੋ ਲੰਘ ਮੈਂ ਕਾਲਿਆ ਉਸਲੇ ਜਨਾਬੇ ਸੁਗਰਾ ਚਾਚੇ ਦਾ ਨਾਮ ਨਕਿਆਂ ਦੀ ਚਾਚਾ ਕੁਝ ਨਾ ਆਖ ਚਾਚਾ ਹੋ ਸਕਦਾ ਇਹਦੇ ਨਾਲ ਦੋ ਗੱਲਾਂ ਹੋਰ ਕਰ ਚਾਚਾ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਕਸਮ ਏ ਜੈ ਵੇਲੇ ਭੁੱਲੇਂਦਾ ਏ ਇੰਜ ਲੱਗਦਾ ਏ ਮੇਰਾ ਸੱਜਾ
ਇਹ ਤੋਂ ਮਾਸੂਮਾਂ ਬੁਰਕਾ ਪਾ ਕੇ ਗੁਜ਼ਰੀ, ਕਦੀ ਬੱਚੇ ਲੈ ਕੇ ਘਰੋਂ ਨਿਕਲੋ, ਅਜੇ ਇੱਕ ਮੀਲ ਤੁਰੀ ਦਾ ਹੈ, ਬੱਚੇ ਪੁੱਛਣ ਲੱਗ ਪਾਉਂਦੇ ਨੇ ਬਾਬਾ ਫੁੱਫੀ ਦੀ ਘਰ ਕਿਤਨਾ ਦੂਰ। ਜਦਨ ਜਨਾਬੇ ਬਾਕਰ ਦੀ ਨਜ਼ਰ ਪਈ, ਪਿਓ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਸਰ ਰੱਖ ਕੇ ਆਂਦਾ ਹੈ, ਬਾਬਾ ਚੰਗੀ ਗੱਲ ਆਈ, ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਮਰ ਜਾਈ। ਵੇਖ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਕੋਲੋਂ ਬੁਰਕਾ ਪਾ ਕੇ ਲੱਗੀ ਵੈ। ਸੈਯਦਾਂ ਦਾ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰ, ਫੁੱਫੀ ਨੂੰ ਬੁਰਕਾ ਲੱਭ ਗਈ। ਉਹ ਮੈਂ ਉਹ ਗਰੀਬ ਆ ਜਿਹਦੀਆਂ ਤਰੇ ਫੁੱਫੀਆਂ ਨੰਗੇ ਸਰ, ਕਦੀ ਇਸ ਬਾਜ਼ਾਰ ਕਦੀ ਇਸ ਬਾਜ਼ਾਰ ਆਦੀ ਆਈ ਜਾਦਰ ਦੇਵਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਬੀ ਜ਼ਿਆਦਾ ਬਾਣੀ ਆਪਦੀ ਤੋਂ।